میرے استاد گرامی حضرت علامہ مولانا صاحبزادہ محمد فیض الحسن صاحب الحسنی دے حکم دے مطابق میں ݙو اشعار پڑھ کے حضرت دے میں حوالے انشاءاللہ۔ کہ جیڑھا حق نہیں مندا حیدر نوں، ایمان یقین تے نہیں آیا۔ اساں حضور دے صحابہ کوں حق منݨ والے ہیں، تساں ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ کہ جیڑھا حق نہیں مندا حیدر نوں، ایمان یقین تے نہیں آیا۔ عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا۔ جیڑھا راز عمر دا منکر ہے، او بشر اڄاں دین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک ہے تاں ول سچ زمین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک ہے تاں ول سچ زمین تے نہیں آیا۔ اور قسمت دے ہی قد ملک دا نہیں، سارے جڳ دا ناں زہرا اے۔ میں سیدہ دی بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کر کے بس انشاءاللہ اوں توں آخری شعر نال حضرت دے حوالے کہ قسمت دے ہی قد ملک دا نہیں، سارے جڳ دا ناں زہرا اے۔ دین اللہ دی قسم خدا دی، شہ رڳ دا ناں زہرا اے۔ جیڑھی حیدر دے ہتھ مندری ہئی، اوں نڳ دا ناں زہرا اے۔ جیڑھی سر حسنین دے سجدی ہئی، اوں پڳ دا ناں زہرا اے۔ جیڑھی سر حسنین دے سجدی ہئی، اوں پڳ دا ناں زہرا اے۔ ہکے کھوہ دے ݙاند ہن، ہک دیرے وچ ہن جتے۔ قبلہ مفتی صاحب، تہاݙی موجودگی دے وچ میں اے اشعار پڑھن موسن شاہ، تے میݙے اے اشعار 50,000 بندے ݙٹھن، اور میݙے ݙیکھݨ وچ ہݨ تک کافی تعداد دی ݙٹھن، لیکن میں پڑھدا پیاں شان صدیق اکبر، جیکوں سمجھ آوے او آخری جملیاں تے ہتھ بلند کر کے سبحان اللہ دا حق ادا کریسی، میݙا حق کھاسی نہ پیا۔ کہ ہکے کھوہ دے ݙاند ہن، قبلہ صاحبزادے صاحب، تہاݙے قدماں تے ہتھ رکھ کے، کہ ہکے کھوہ دے ݙاند ہن، ہک دیرے وچ ہن جتے، کے کر سڳدن بس ݙینہہ نوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن۔ ہکے کھوہ دے ݙاند ہن، ہک دیرے وچ ہن جتے، کے کر سڳدن بس ݙینہہ نوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن۔ جیندے راز مقدر ازلاں توں پئے ستے کے کر سڳدن۔ صاحبزادہ صاحب، جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اے کتے کے کر سڳدن؟ جیندا سپ وی، ہک ہتھ کوں بلند کر کے آکھو سبحان اللہ۔ ہکے کھوہ دے ݙاند ہن، ہک دیرے وچ ہن جتے۔ حضور قبلہ جگر گوشہ پیر سواگ صاحبزادہ پیر محمد افتخار الحسن صاحب اے جملے میرے کولوں بار بار سݨدن کہ ہکے کھوہ دے ݙاند ہن، ہک دیرے وچ ہن جتے، کے کر سڳدن بس ݙینہہ نوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن۔ جیندے راز مقدر ازلاں توں پئے ستے کے کر سڳدن۔ صاحبزادہ صاحب، جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اے کتے کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اے کتے کے کر سڳدن؟ بس میں بلا تاخیر حضرت انشاءاللہ خطاب محبت شروع۔